سفر دے صدمے جݙاں تئیں اساݙی گت نہ بݨئی۔ سفر دے صدمے جݙاں تئیں اساݙی گت نہ بݨئی، اساں وی دھوڑ ملی ٹردے ریہے چھت نہ بݨئی۔ سفر دے صدمے جݙاں تئیں اساݙی گت نہ بݨئی، اساں وی دھوڑ ملی ٹردے ریہے چھت نہ بݨئی۔ نصیب سدھا نہ کیتا اساݙی آلس نے، جو گیچوں میچوں لکھیا پر قلم دی کت نہ بݨئی۔ نصیب سدھا نہ کیتا اساݙی آلس نے، جو گیچوں میچوں لکھیا پر قلم دی کت نہ بݨئی۔ جے ݙوجھی لوڑ ہے پہلی کوں میٹ تے لکھو، جے ݙوجھی لوڑ ہے پہلی کوں میٹ تے لکھو، میں آکھیا ہم جو محبت سلیٹ تے لکھو۔ جے ݙوجھی لوڑ ہے پہلی کوں میٹ تے لکھو، میں آکھیا ہم جو محبت سلیٹ تے لکھو۔ خدا تہاکوں نکاح خوانو اختیار ݙتے، کہیں دا رزق کہیں دی پلیٹ تے لکھو۔ بڑی محبت سر۔ خدا تہاکوں نکاح خوانو اختیار ݙتے، کہیں دا رزق کہیں دی پلیٹ تے لکھو۔ خدا دی شعر تے امداد بعد وچ آئی ہئی۔ خدا دی شعر تے امداد بعد وچ آئی ہئی۔ غزل ہئی پہلے تیݙی یاد بعد وچ آئی ہئی۔ اخیری ویلھے وی پکریا ہا تیݙا غم میکوں، یقین کر میݙی اولاد بعد وچ آئی ہئی۔ اخیری ویلھے وی پکریا ہا تیݙا غم میکوں، یقین کر میݙی اولاد بعد وچ آئی ہئی۔ اور تعلقیں وچ اساں خلاصی دا کم کریندوں، تعلقیں وچ اساں خلاصی دا کم کریندوں، یقین کر ماء سمجھ تے ماسی دا کم کریندوں۔ تعلقیں وچ اساں خلاصی دا کم کریندوں، یقین کر ماء سمجھ تے ماسی دا کم کریندوں۔ گھڑی دی ٹک ٹک دے نال دل وچ دھڑکدے رہندوں، قہر دی چپ اچ اساں اداسی دا کم کریندوں۔ اساکوں سگریٹ پچھی تے کئی سال چا مریندن۔ اساکوں سگریٹ پچھی تے کئی سال چا مریندن، جو سن 17 چ سن 87 دا کم کریندوں۔ اساں سڑک دے کنارے لڳے ہوئے پوسٹر ہیں۔ اساں سڑک دے کنارے لڳے ہوئے پوسٹر ہیں، نکمے لوکیں دی ٹائم پاسی دا کم کریندوں۔ اساں سڑک دے کنارے لڳے ہوئے پوسٹر ہیں، نکمے لوکیں دی ٹائم پاسی دا کم کریندوں۔ اور آخری شعر کہ میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ، میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ، پراݨا یار کریندا پئے ٹاس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری، ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ ٻہوں شکریہ آپ سب۔